بلوچی احدی قصہ واجہ شوہاز ڈاکٹر بیزن صبا یک روچی یک واجہ کار مردی وتی اسپا سوارت و شہر نیمگا روگات دیما شد آئیا دیست تانکہ یک بزگ درتا پوچو غریب مردی پیادگا روانت او آئیا دست دات کہ منا اسپا سوار بکنو شہر برگو من سک دمبرتگ اسپے واہوں دا مرد سرا بزگ بوت و آہیارا وتی ہمراہیا اسپا سوار کت او دوئیں رہادگ بوتند وعدے کے شارہ سر بوتند گڑا اسپے واہوں دا گوشت کے نو ترا ایرکنا پرچا کے مندے مرواں بلے مردہ کا اڑی کو تو جاکو کوکار بندات کت کہ اے اس منیند او توچا منا پچ گپتگ مردہ اے احسان فراموشی سرا سک ارمان بود معاملہ شہر قاضی عدالت شد قاضی دوئنا جست کت او ہر کسا گوشت کے اسپ منیت ہمیشہ فیصلہ کنک مشکلت درتا پچے مردہ گوشت کہ شما منی پچانا او غریبیا مچارت منوتی اسپ باز جنجالا رودن تگ بگندے شما گوشے کہ من غریبیاں او منی کرا ایڈولیں شریں اسپے بوت نکن قاضی فکرہ کب او آہیا کاردار حکم دات کہ اسپا بیارت اسپ عدالت آرگ بوت قاضیہ گو اسپ مالکا گوشت کی برو اسپ بڑا دست ایرکن مردہ اسپ بڑا دست ایرکو تو اسپا پونشگی جت او وشی پیش داشت وادی کی دومی مردہ کارگ وشک بوت کہ برو اسپ بڑا دستا ایرکن وادے اے اسپ کرا شد اسپا وتی پات چیست کو تنت ایشیارا انچے لگتے جت کے دور کپت اے ڈولا قاضیہ ہما دمانا اسپ اصل نواجہ کار اسپ دستا دا تو دروگ بندے مردہ قید کنگ گئے حکم دات بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل